كبراتن كبرانن تغطاتل تفروز نيوز نيتورك نزعلت زحارنا وانا وزيناتات قربنا لنا لايك شير سبسكرايب كتقولون عدمكو زينا زقرب لكم قرما فروزي بركت زبلا معخن حبريتاتات عالمنا زعبا إثيوبيان إرتران زعبا تقرين أديس أبان ناي قدميت قز شفان هبن أبزقاو حلوان فيلد مارشال برهانو جولا زمر حيلتات مكلغال إثيوبيان برغادير جنرال مقبي حايلة وانجيل ولو بلتقنا زمر منقست فيدرال أبزح لفسومن نخلتا معالت تسان حقينات مسفنو أبكللا محرام قد آمو سعيبو زوز وانجيلا برهانو جولا بزيت فلالي تنتنت بوليتيكا أنفتت وانجيلا يقلزني قلا عنزلو غينو برهانو جولان مقبي حيلين حيلتات فانو اب شدشت زوباك للام حارا دراجون اجوهميلو اتقينات مريحون دقيفون كبليو كسيس وضلو برهانو جولان مقبي حيلين تحبابرتون سمم زي تسارح جنرالاتن تقراي اب زغسوسول وان تقونه اب كللام حرام السراويت فانو اب بركت زبلا كتماتاتن ورداتاتن اب كينات يزلو بعزاز سمين ازليتنان جنرال برهانو بكاله نزقابنياتات زدمسس حيل للناس بالفخرة ولا انت تسمعه سراويت إثيوبيا ببوتو مويتهم رئيس أمزر السلطات كن يوت يمزدلو انتخونا جن بميكانايزد حيل زدقف سراويت بلتقنا 310 شعات فانو قتيلة 4 حدن دم مقصيلة خبل حبيرو زغمزي الغولو برغادير جنرال مقبي حيلة نتيز غرب اللغسي ميتيو فورما بزها وقع محتت نتيقو برزيدنت كيزيام محدار جيتاتشو ردا مسفانون إرتران تلافينوم علوا فيدرال منغستن مفتسام زحال محادقين يمرحت سراويت اللوي المخصاصو زكريو دحر حدقنا ناب مقلق ملس يلو مصبع اتيو زنبره ጌታቸው ረዳ ናብ ዱባይ ንሕክምና ገይሽሎ ምክትል ፕሬዝዳንት ታደሰ ወረደ ድማ ብጻውዒት ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ናብ አዲስ አበባ ተጓዒዙ ይርከብ ጀነራል ታደሰ ወረደ ናብ አዲስ አበባ ዝተጓዓዘ በፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ዝምራሕ ሓይልታት ምክልኻል ብልጽግና ንብርጋዴር ጀነራል መግበይ ሓይለ ካብ ዘቕረበሉ ክሲ ሓደ ሰዓት ቀዲሙ እዩ መገሻ ታደሰ ወረደ ነቲ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ኣብ ፓርላማ እቲ ሃገር ቀሪቡ ኣብ ትግራይ ዝተወሰነ ምትዕርራይ ኪርና ጊዜያዊ ምሕዳር ትግራይ ክቅጽል ክንገብርና ዝበሎ ዛዕባ ንምዝራብ እዩ ዝብሉ ፈለጥ ውሽጢ ዋላ እንተሃለው ነቲ ምትዕርራይ ዝብል ትርጉም ካብ መሃብን እቲ ዝሽየም ሓድሽ ፕሬዝዳንት መን ምዃኑ ካብ ምግላጽን ግን ተቆጢሞም ይርከቡ እዚ ከምዚ ኢሉ ከሎ ጀነራል ታደሰ ወረደ ናብ አዲስ አበባ ዝተጸውዐ ነቲ ሓይልታት ምክልኻል ብልጽግና ኣብ ልዕሊ ብርጋዴር ጀነራል ምግበይ ሃይለን ተሓባበርቱን ብዝብል ኣብ ልዕሊ መራሕቲ ሕወሓትን ጀነራላት ትግራይን ዝቐረበ ክሲ መብርሂ ንኽህብ እዩ ዝብሉውን ኣለው ሓይልታት ምክልኻል ብልጽግና ኣብ ልዕሊ መራሕቲ ሕወሓትን ጀነራላትን ትግራይ ዘቕረቦ ክሲ ኣብ ትግራይ ኮስድዎ ዝድለ ስጉምቲ ከም ዘሎ መብርሂ እዩ ክብሉ ተንተንቲ ፖለቲካ እናገለጹ ይርከቡ ቢሮ ትራንስፖርት ትግራይ ነቲ ብብርኪ ፌደራል ዝወፀ ሓዱሽ ደንቢ መቆጻጸሪ ትራፊክ ኣዋጅ 557 ህዝባር 2016 ናብ ትግበራ ንምእታው ንመራኸብቲ ሓፋሽ ትግራይ መብርሂ ሂቡ እቲ ቢሮ ኣብ ክልልና ብዘሎ መልክዕ ዘይብሉ ፖለቲካ ከም ዝተሃሰይን ግቡእ ግልጋሎት ትራንስፖርት ንህዝቢ ከም ዘይሃበን ዝተነስሐ ኮይኑ እቲ ሓዱሽ ደንቢ መቆጻጸሪ ትራፊክ ኣዋጅ 557 ህዝባር 2016 ኣብ ውሽጢ 10 መዓልቲ ተግባራዊ ክኸውን እዩ ኢሉ ሓላፊ ቢሮ ኣይተታደለ መንግስቱ በተወሳኺ እቲ ሓዱሽ ደንቢ መቆጻጸሪ ትራፊክ ዝተፈላለዩ ዝርዝር ቅጽዓታት ብግልጽ ምቕማጡ ሓቢሮም ሕልፊ ሰብጽዒኑ ዝተረኸበ ብር 1500 ከም ዝቕጽዕን ካብ ሓደ ንላዕሊ ሰብጽዒኑ ዝተረኸበ ድማ ብነጸላ ሰብ ብር 100 እናወሰኸ ከም ዝኸይድ ኣብሪሆም ዳይሬክተር ቁጽጽር ድሕንነት ትራፊክን ንምጽራይ ሓደጋታትን ኮማንደር ተስፋይ ገብረመድህን በወገኑ ኣብ ትግራይ ኣብ ዝሓለፈ 8 ወርሒ 741 ሓደጋ ትራፊክ ኣጋጢሙ ኣብኣቶም ድማ 187 ሞት 373 ከቢድ ጉድኣት ኣካል 82 ቀሊል ጉድኣት ኣካል ኣጋጢሙ ክብል ዝገለጸ ኮይኑ ነቲ ሓድሽ መቆጻጸሪ ደንቢ ትራፊክ ኣመልኪቱ ድማ ንትራፊክ ፖሊሳት ስልጠና ከም ዝተወሃበን ኣብ መናሃርያን ዝሰርሑ መተሓባበርቲ ትራንስፖርት እውን ቀጻል ስልጠና ከም ዝወሃብን ሓቢሩ በተወሳኺ እቲ ኮማንደር ዝርዝር ዝተቐመጡ ቁጽዓታት እውን ሓቢሩሎ በዘጋጣሚ ገናሕቲ ታክስን መጓዓዝያ ህዝብን ነቲ ዝወፀ ደንቢ መቆጻጸሪ ፈሪሖም ዘይኮነስ ህይወት ህዝብና ካብ ሞት ንምድሓን ግቡኦም ክጽዕኑ ቢሮ ትራንስፖርት ክልል ትግራይ እውን ግቡእን ፍትሓውን ቀረብ ነዳዲ ከሳልጥ ፍሮዝ ኒውስ ኔትወርክ ይሕብር ኣብ ደቡብ ኢትዮጵያ ከተማ ወላይታ ሰዶ መንግስቲ ብልጽግና ህዝቢ ብግፋይ ኣስር ከም ዘሎ ተገሊጹ በርከት ዝበሉ መምህራን ዩኒቨርሲቲን ጠበቃታት ሕግነታ ከተማ ሓሳቦም ብነጻ
بمجلاسهم نبلصقنا بمقوامهم يسروا خمزلو دوتش بلي زحبر خوينو بيرو فتح اتخلل جن حصوت سنه قريبهم ابسرح زتوافر زيغاتاتينا نعسر زلنا خبل مبرهيبو از خمزي الخلو كاب اديس ابا نفچي اب كل الاورميا يقعزز نبرو اب علي دورو زبحال كباب انتبصحو مننتهم زي تفلط حيلتات تعاقيتهم خمزلو تحبيرو عقتي نشفرن رداتن حويسو زبز حدك انستيو زركبون زبز حدك انستيو زركبهم استاد 56 سبات زعقتو خوينهم حدعت تعقتي 1 مليون بري حطو خمزلو تغليزو 1 مليون بر خخفلو زي كابو سدرات عقت دما اب مربا فيسبوك حزبك حجزهم يمحصون خمزلو تفليتو الله نلوم زبلنا يوم زيناتات نتقتكتاتلو صنحكم مسل لما كتتالكم هنا لايك شير سبسكرايب كتغبرو اللابو